بلوچستان گرینڈ الائنس کے تحت ڈی آر اے کے مطالبے پر عمل درآمد نہ ہونے کے خلاف مرکزی کال پر بوائز ماڈل ہائی اسکول تربت سے ایک احتجاجی ریلی نکالی گئی، جو شہر کی مختلف شاہراہوں سے گزرتی ہوئی تربت پریس کلب کے سامنے پہنچ کر احتجاجی مظاہرے میں تبدیل ہو گئی۔ مظاہرے سے بلوچستان گرینڈ الائنس کیچ کے رہنماؤں اکبر علی اکبر، مفتی سعید احمد اور دیگر مقررین نے خطاب کرتے ہوئے مطالبہ کیا کہ ڈی آر اے وفاقی طرز پر عوامی طور پر نافذ کیا جائے۔ اس موقع پر الائنس کے رہنما اور جی ٹی اے بلوچستان کے مرکزی چیف آرگنائزر اکبر علی اکبر نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ ڈی آر اے کہ پاکستان ءِ درستیں صوبہاں، تقریباً سندھ ءَ، مرکز ءَ، گلگت بلتستان ءَ، آزاد کشمیر ءَ درست رستا۔ بزگیں صوبہ بلوچستان ءِ، پسماندیں صوبہ بلوچستان ءِ کہ ادے حکمران پسماندہ نہ، بلے باقی درستیں مردم پسماندہ، بلوچستان ءِ حکمران مارا ایشی ءَ دیگ نہ لوٹاں۔ مئے اولی کوشش ہمیش ایں۔ دومی کہ اے گورنمنٹ ءَ پالیسی شروع کتا کانٹریکٹ بیس ءَ مردمانی بھرتی کنگ، منی خیال ءَ اے نوجوانانی تعلیم ءِ ضائع کنگ ءِ برابر کہ یک سالے ءَ بدار، یک سالے ءَ بعد پدا ایشی ءَ را اوور ایج کن و یلہ دے، پدا اے چے جوڑ بیتیں؟ منی خیال ءَ اے ملازمت بلوچستان ءِ وڑیں جاگہے کہ دگہ کاروبار ءِ ہچ وڑیں ذرائع نیستیں۔ آئی ءِ شرتر شرتریں و نان ءِ رسگ ءِ مستریں ہمے طریقہ ہمے ملازمت ایں۔ ایشی ءَ ہوں تو پچ گرگ ءَ تو اچھا من ڈیلی ویج ءَ کناں و کانٹریکٹ بیس ءَ کناں، سالے بعد یلہ دیاں۔ منی خیال ءَ اے درستیں مردماناں تو وت کہ استے مایوسی ءِ نیمگ ءَ تیلانک دیگ ءَ ئے۔ لہذا منی خیال ءَ گورنمنٹ ءَ را وتی تیوگیں پالیسیانی سرا دوبارہ ریوائز کنگ لوٹاں و چارگ لوٹاں کہ مئے بلوچستان تنیگا تک امریکہ جوڑ نہ بوتا، یورپ جوڑ نہ بوتا کہ مردمانا کانٹریکٹ ءِ سرا داراں۔ ادے مردمانی واسطہ ضروری ہے کہ استے تنیگا تک تو اشانا ملازمت بدیے، اشانا کہ استے سوشل ویلفیئر کہ ریاست تو گوشگا ہے، سوشل ویلفیئر ءِ مستریں طریقہ ملازمت ہے۔ مقررین نے مزید کہا کہ حکومت ملازمین کے درمیان پائی جانے والے فرق و تعصب کا خاتمہ کرے اور وفاقی ملازمین اور بلوچستان سول سیکرٹریٹ کے ملازمین کے مساوی تنخواہیں اور مراعات فراہم کی جائیں۔ وش نیوز، تربت۔